سلام علیکم. خیلی خوش آمدید. ما امروز نهار مهمان دانه. می مهمانان واسه ساق پلا چو دارم. قدیما گفتیم ساق پلا. بعد الان آماده بودم ساق پلا آماده بودم بناموره. الان می مهمانان یه سری بومان. الان یه چند فدیقه بیان سفره بنیم. الان نهار آماده بکنیم نهار بخوریم. این قابلمه رو ندارم گاز. خدای بمیده تو. این قلمه از بازار هگیریم ابنیم. قلمه شونم پیاز دکنیم. پیاز خورده دکنم نمیان. زرچوبه دکنم. بعد فلفل دکنم. با نمک. او بنی 4 ساعت خبنی قلم ببوچی. قشنگ ببوچی له ببی. بعد قشنگ راحت شستی اونو بازوده. بعد از قلم که بوده آماده بابا اون آبش استخوان سوا کنم آبش گینم. بعد برنج آورم آماده کنم برنج شونم. به جایی که آب خدا کنیم برنج هم را جوش بکنی این قلم آب قلم دکنیم برنج میان نیم گاز یه ذره زرچوبه دکنیم بریم جوش بکنیم باز زیره فقط زیره خانه دی چیزی که نخانه هر چی گوشت اینو دور داره چربی میان داره همه خالی کنیم برنج میان همه وینم همه دکنیم قلم آب دیگه میان بعدم برنج ندارم دکنم برنج هم را نینم گاز زبال بچی از همه راته اینه خوشمزه تر همیسته ولی شونی که چربی بالا دانه فشار خوندنه یه خورده نخورن مواظب بابون کم بخورن همیشه چاودیم پیشم جمعهان یا موقع عید تعطیلی همین زکون امان جمعه بای میره گاب بیاره چون چربی بیشتر دانه خوشمزه تره روغنش خوبه یعنی تمنوا بقیه قلم و آبشو چربی خونم فشار خونم بالا چون بخوردیم نو دانستیم تو بخوردیم این هایتیم آب گوشت نه با نخود هم را پیاز دادیم سیب زمینی دادیم بعدم پوتیم سرماشبان و زخون دور دادن انسان خوردن هشت پیمانه بزن بیجار برنجه این هاشمی باید بشورم تمیز کنم یه ذره نمک دکنم بعد مال بعدم بشو آب برم آب غلم برم دکنم آب کامل خالی بودم فقط با او آب خب بچی مربا خوری قاشق مربا خوری دکنم زیره این نصابیده دکنم که خوشمزه تره چون سیب زمینی برام ریزه کنم دکنم اینو میان بس بعد ریزه کنیم نگینی خورده کنیم این سیب زمینی من دکنم اینو میان تمنابا بسلام نامو تمام بکنیم بعدا کم کنیم تو بنی پلت دم باشی آره بخوریم بازدارم سرگیچی بگیم زیاد نخونیم کم خونیم که همه سرگیج نیه
سفارش بدم بودمشون که چربیدنه نباید بخورن، فشار خونشون چربی خونشون بالا نباید بخورن. خب نخوریم، نفری یک کفگیر خونیم دیگه. این الان غلم آماده کنیم نیم فریزر میان. یه موقعی مثلا آش چودریم، یه قاشق بکنیم آش میان، یا مثلا همچین پلوی آماده بکنیم یه دیگه از کنیم بکنیم اون میان. قرمه سبزی قچا کنی این یه ملاقش از کنیم بکنیم اینقدر خوشمزه بونه که خیلی خبر جوشی. 20 دقیقه خبر جوشی بعدم کم کنم. شوله کم بنم، درم بنم و سلام. الان خیلی دم در بیه، الان خفم آماده بود. الان دم در بیه، الان سرپوش این سنینم. بعدن تفتگی نه هنر جور معلوم مونده. بعدی دستی زره آب بزن، پشت قابل ما بزن. اگه صدای جذب خورده، پلدی آماده. باید 20 دقیقه مثلا. باید مواظب ببینیم که مثلا نسوزی. باشه بیم اسانه زیارت. بعد بدیم ماشینی وسایل وارد بکنیم وره. دوباره بچم این دست ما خوش ما اینو مویتم. از هر را جودوان. و خیلی اصلا ندارم. این گشنیزه. اینم اسفناجه. این اسفندیله. این خیلی خوبه. خاصیت داره. بادکوشه. باش. عالی. این همون گونیم گرگ زیر قابلمه. بعد این با انگور رز انگور درخت تو رز دانه اونو بگیرن آب میندن نرم آبونه. بعد اینو بگیریم که چکنیم. اینم گولشیسه. یه نوع گول را دیواران سه چسبونه. اونو ببینیم بکنیم و اینا جمع دیم بردیم. اینم گولشه بیدیم دو چادیم زیر قابلمه. الان آماده. میدونی من بخورم؟ نه ریت دارم. بیه مالی. هوای گم بیه. اگر از تماشای این ویدیو لذت بردین لایک کنید و به دوستانتون هم معرفی کنید. ممنون که ما رو تماشا میکنید.